السلام علیکم بلوچستان میڈیا نے سنگت تک داٹھی ماں کرے نن ڈسٹرکٹ مستون علاقہ ٹن اور داڑے بسون خانان مالدار ہوں نانا براوی ہوں تو نن اتالوال کریں اوپے کرے نن وانڈی کشانو ملتی تو نن عرفین کو وانڈی انتپار انتے کہ براوی ان لفظوں کی نن داد استندری نن تو السلام علیکم خواجہ خواجہ تھے نا میں پی نہیں پا رہے ہوں اچھا میں تو اخ دیکھ نم پیشتمار مسافری دا وانڈی پارت وانڈی انت سے سر وانڈی مسافری پار بس رات انت نہ پیشتمان نہ بس انا مال تے نہ گب شر کے نہ خوف نہ بس او کپتا نہ اورا کے تے نہ واپس کن تو اخ دے مسافری پیشتمان تو اس پیشتمان تو اس پیشتمان تو سیدی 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 تو دس ارانگرا علاقہ تے چکر انا دا کر دی گا باش خان او پی سی دایریات چرنگان لو کو پد اندر اورا کہی دی مستونگی ریات تو امر لگی کہ میں کہ مچ دے کرے میل تو تنوری اور نن خواری پانے تے لیکن نوں کی خواری سفر تے نوں رس کی تو امر لگی کہ میں مدام کل خواری ہوں تو نہ دائم خواری ہوں ہن تو ماشاءاللہ تے کل نما جند نہ میل کو را مزور نہ را جند نہ نے مزور نہ واسن پ باوا نہ مزور علم نہ مزور مزور پاتے مزور اراده دا چونو کو نه اراده دا ایلو کو نه ورا کو نه څنګه چې نن لټ چې دوی نه اراده ته نه مشاره یې سر نیو کې هر جاګ کرے سورینګ اپارت کو ٹھیک هي ننګی دانی ته نان او ویزه کت خنان نه مخلوق شار نه کری ایزه کیو ستندرې نه لیکن دا نو مالدا کرے نم تو دا ایزه گدای کرے نه تو امر لګی کو نمازین درو می جوان لګی زنده امر لګی پک نمبر نوازین جوان او تو اس نے کچھ پک کہ بھائی ننم کرے کوٹی تو تمہارے ہاں مر اس کا شی مگلا نہ اس کا شی ہاں تو دس مطلب کرے نم تو اس پہ استعمال رہے ہاں ہاں منتوار یقینا دن کی سنگت تک نم خنا رہے